بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 17 تاریخ ہے ذی قعدہ شریف دی، 5 تاریخ ہے مئی دی، تے 22 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک تریمت چمبڑی ودی ہے علاقے دے ایس ایچ او کوں۔ اے ݙوہیں بلکہ ہکے علاقے دے ہن، ہمسائے ہن ہک ٻئے دے۔ اوندے تے میں تھوڑی جہی ڳالھ کریساں۔ اوندے علاوہ غلام رسول چھوٹو، چھوٹو گینگ دا سربراہ، تہاکوں یاد ہووے تاں، اوندی اپیل ڳئی پئی سزائے موت دے خلاف سپریم کورٹ وچ۔ اوندا کیا بݨے، ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں، لیکن اوں کنوں پہلے میں ضروری سمجھداں تہاکوں موسم دا ݙسی ڄلاں۔ کل میں تہاکوں ݙسیا کہ ساݙے پاسے ایویں ادھے منے گھنٹے دا کھیل کیتے اللہ سئیں۔ بادل ہئی، کڑکارے ہن، تیز ہوا ہئی، ول تھوڑا جہاں بارش وی آئی ہے۔ لیکن ایں بارش جیڑھی ہے نا، مغرب والے پاسے، داجل کینال کنوں مغرب والے پاسے خاص طور دے اتے تباہی مچا ݙتی ہے۔ اتھاں زمیناں پیاں ہن خالی، زمیندار جیڑھے ہن نا، مارچ دے پہلے ہفتے دے وچ کپاہ دی کاشت کر گھندے رہندن۔ مارچ دے پہلے ہفتے جیڑھی کپاہ کاشت تھئی، انہاں دے پھل گڈی لڳݨ شروع تھی ڳئی ہئی۔ تے نناویں جیڑھا ہے، اونکوں برباد کر رکھے۔ شودے پریشان ہن، لکھیں روپے دے خرچے کیتی کھڑے ہوندن، ہک آس امید بݨی کھڑی ہوندی ہے، اللہ معاف کرے۔ ٻیا national disaster management authority, N D M اے، پیش گوئی اے وی کریندی پئی ہے، الرٹ جاری کریندی پئی ہے کہ پچھلے سال کنوں زیادہ شدید جیڑھے ہن سیلاب آوݨ دا امکان ہے۔ اللہ ہر کہیں کوں اپݨی حفاظت تے رکھے۔ ٻیا ہک ڳالھ اے ہے کہ ساݙی جیڑھا قاتل روڈ ہے، انڈس ہائی وے، اے ساݙا مطالبہ وی ہے اتھوں دے لوکیں دا، اے راجن پور کنوں گھن کے تے ڈیرہ اسماعیل خان تک ڈوئلائزیشن ایندی تھیندی پئی ہے، یعنی چار رویہ بݨدا پیا ہے۔ تے اوندے ایکسیپٹنس لیٹر جیڑھا ٹھیکیدار دا ہا، او منظور تھی ڳئے۔ اے کاغذی کارروائیاں ہوندین، میکوں لڳدے کہ تقریباً 2، 3 مہینے ٻئے وی لڳ ویسن۔ ساݙی ڳالھ اوہا ہے اندھے آلی۔ اندھے کوں آہدن تاں پرنیندوں، پرنیندوں، لیکن پرنیندے نہ ہن۔ پچھے چڑ تے آکھیسی، اساں تاں ہوں ویلے منیسوں، جیڑھے ویلے اساں کنوار دے کٹھے سمسوں۔ پہلے نہیں سے منیندے۔ اساں جیلے کم تھیندا ݙیکھسوں، پچھے گودیں کوں مبارکیاں ݙیسوں۔ ٻہوں سارے لوک انہاں توں مبارکیاں گودیں کوں ݙیندے پئن۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے۔ جے اے روڈ بݨ ویندے نا، تے پچھے اساݙے واسطے ٻہوں وݙی ڳالھ ہے۔ یقین کرو، بہت بڑے حادثات تھیندن، مصروف ترین روڈ ہے۔ اللہ کرے اے روڈ بݨ ونڄے۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ آلے پاسے۔ میں ہک ماہنامہ ہوندا ساݙے ڄام پور دے وچ، خواتین نال متعلق ہوندا۔ میں تھوڑا ٻہوں لکھی رہ وینداں۔ او ہک خاتون ایڈیٹر ہن انہیں دے، انہیں میکوں دعوت ݙتی کہ تساں ساݙے ماہنامے دے وچ مضامین لکھیا کرو عورت دے محرومیاں دے متعلق۔ میں انہیں کوں ݙسیا کہ میں عورت دے اتے ضرور لکھساں، لیکن عورت، جیویں مشہور کر ݙتا ڳئے محروم ہے، اتنی محروم کائنی۔ میں اوندی معاشرے دے اتے جیڑھے منفی اثرات ہن، او میں لکھساں۔ ٻہوں سارے ایسے مشاہدات ہن، واقعات ہن، جنہیں معاشرے دے وچ بربادی آندی ہے، خاندان ترٹ ڳئے ہن، مطلب تباہی آئی ہے، لڑائیاں بھڑانداں تھی ڳئن، قتل و غارت تھی ویندی ہے عورت دے میہݨے طعنے دے اتے۔ میں کہ آکھو تاں میں انہیں دے اتے لکھساں۔ انہیں کر میکوں ایں چیز دی او نہ ݙتی۔ عورت کارڈ بہت بڑی ظالم شے ہے۔ اور عورت جنس مخالف ہے، مرد جیڑھا ہے نا، ساݙی خاص کر اسلامی تاریخ کوں پڑھ گھنو تے اے بھری پئی ہے ایسے واقعات نال۔ حضرت یوسف علیہ السلام کنوں گھنو تے او پئے مغلیہ سلطنت تک تہاکوں بے شمار شواہد مل ویسن عورت دے کہ ایں کیویں کیویں، مطلب ہے، مردیں کوں زیر کیتے اور انہیں کوں بے وس کر ݙتے۔ اے برمانی صاحب ہن ہک ایس ایچ او تے ہک خاتون ہن، او وی چوٹی زیریں دا ہے تے اے وی چوٹی زیریں دے ہن۔ او ٹک ٹاکر خاتون ہے، سوشل میڈیا تے ہن جی، میں اوکوں سال ݙیڈھ سال پہلے کنوں ڄاݨدا۔ اچھا، اوندے علاوہ اے ہے کہ تساں قرآن کریم دی سورہ یوسف پڑھو، آیت نمبر 28۔ جیلے عزیز مصر ݙٹھے کہ قمیض پچھوں کنے پھٹی ہوئی ہے۔ اے حضرت یوسف علیہ السلام دے متعلق جیڑھا ہے نا ذکر پیا تھیندے۔ پچھے عزیز مصر آکھیے کہ اے عورتیں دے فریب وچوں ہک فریب ہے۔ بے شک تساں عورتیں دے فریب ٻہوں وݙے ہوندے رہندن، بہت عظیم ہوتے ہیں۔ عورت مطلب اپݨے ہی دے اتے آ ونڄے تے وݙے وݙے جوانیں کوں زیر کر ݙیندی ہے۔ ڈی پی او ڈیرہ غازی خان ہن صادق بلوچ صاحب، انہیں کوں ہک تریمت فٹ تھئی ودی ہئی۔ اوہی سݨدے رہ ڳیوں اساں رابا شابا، او ہئی وی سابقہ بیوی انہیں دی۔ مطلب میں اے چیز تسلیم کرینداں کہ مرد سلپ تھی سڳدا ہے، مرد جھانسے دے وچ آ سڳدے کہ صنف مخالف ہے نا، ایندے وچ اللہ تبارک و تعالیٰ نے اٹریکشن رکھ چھوڑی ہے۔ جیڑھی عمومی رائے وے معاشرے دے وچ، او ایس ایچ او صاحب ہن جیڑھے پولیس والے، انہاں دے متعلق عوام اچھا آہدی ہے کہ او اس قسم دا بندہ نہیں۔ تے اے خاتون ہے، سوشل میڈیا دے اتے سرگرم ہے، اے دھوڑاں پٹی پئی ہݨ۔ ہݨ ایس ایچ او صاحب ایں گھاݨ دے وچوں کیویں نکلدن، اے ݙیکھݨ والی ڳالھ ہے۔ ہݨ میں ڳالھ کریساں غلام رسول چھوٹو دی۔ اے اپݨی اپݨی قسمت دی ڳالھ ہوندی ہے۔ مریدہ نوکاݨی وی بہت بڑا ڈاکو ہا، اوں سرنڈر کیتے، اونکوں گورنمنٹ نے سہرے وی پوائن، لوکیں وی سہرے پوائن، اونکوں گورنمنٹ نے اوبلائج کرݨ دے واسطے زرعی زمین وی ݙتی ہے تے او زمین رہا۔ ہݨ کچے دے وچ جیڑھے ڈاکو ہن، انہیں سرنڈر کیتے، انہیں کوں وی زمین ݙیندی پئی ہے گورنمنٹ۔ انہیں دے مقدمات وی معاف تھی ڳئن، سارا کجھ ٹھیک تھی ڳئے۔ شاید غلام رسول چھوٹو دی قسمت دے وچ اے رعایتاں کائنی۔ 2016 دے وچ پاک فوج دے ہتھوں سرنڈر کیتا۔ تے اے کوئی 22 ملزمان ہن جنہیں کوں کیس چلایا ڳئے، قانون دی گرفت وچ آندا ڳئے۔ تے انہیں 22 دے وچوں ݙو ہن جیڑھے انہیں کوں کم عمری دے باعث عمر قید دی سزا ݙتی ڳئی، باقی جیڑھے 20 ہن انہیں کوں پھانسی ݙتی ڳئی۔ غلام رسول چھوٹو دے نال ݙو بندے ٻئے ہن جنہیں کوں چھی چھی دفعہ سزائے موت ݙتی ڳئی ہئی۔ اے کیس چلدا رہ ڳئے ہائی کورٹ، ہائی کورٹ کنوں بعد سپریم کورٹ۔ ہائی کورٹ نے وی سزا برقرار رکھی۔ سپریم کورٹ دے وچ اپیل دا پرسوں میرا خیال ہے فیصلہ ہے، جیندے وچ اوں سزا کوں برقرار رکھیا ڳئے۔ یعنی عدالت نے آکھ ݙتے غلام رسول چھوٹو پھانسی چڑھسی۔ اے اپݨی اپݨی قسمت ہوندی ہے۔ راشد کرچو سرنڈر کریندے، اونکوں مار ݙتا ویندے۔ ظفری جھبیل سرنڈر کریندے، او ودے تھیا اپݨا لائف کوں انجوائے کریندا ودے۔ مریدہ نوکاݨی سرنڈر کریندے، او ودے تھیا۔ غلام رسول چھوٹو جیڑھا ہے، او پھانسی لڳسی۔ بہرحال، ریاست دے قانون، ریاست دے فیصلے، انہاں اتے اساں تبصرے کائنی سے کر سڳدے۔ اساں معاشرے دے وچ رہندے ہوئے نا، ہک شریف آدمی ہووے یا ہک ڈاکو ہووے، اونکوں اے میں جیڑھے ݙوہیں واقعات ڈسکس کر ڳئے، انہاں کنوں سبق حاصل کرݨا چاہیدا ہے۔ ایس ایچ او شپ جیڑھا ہے نا، اے ٻہوں وݙی چیز ہوندی، ہک ٻہوں وݙا عہدہ ہے، ایندے لوازمات ہوندے رہندن اور اے آسانی نال ہی کائنی ملدے رہندے عہدے۔ اتھاں ٻیٹھا ہویا ہک آدمی اتنی غیر محتاط نہیں تھی سڳدا جتنی او خاتون ݙسیندی ودی ہے۔ واللہ اعلم سچ کیا ہے، کوڑ کیا ہے۔ باقی جیڑھا اے ڈاکو، جیڑھے جرم دی دنیا اچ لوک ڳئے ودن، انہیں کوں اے وی سوچݨا چاہیدا ہے کہ اگر تہاݙی قسمت ہوئی ٹھیک تے تساں مریدے نوکاݨی وانگوں ٻاہر نکل آسو، اگر قسمت ہوئی خراب تے چھوٹو والی کار پھانسی لڳ ویسو۔ بہرحال، ہر معاملے دے وچ احتیاط بڑی ضروری ہے، کیونکہ قدرت جیڑھے ویلے تہاکوں بے عزت کرݨ دے اتے اوسی کر ݙیسی۔ جے تہاکوں اللہ تبارک و تعالیٰ نے بریک لاوݨ دا سوچ گھدا، تو پچھے تساں لکھ کوشش کرو، تساں آزاد نہیں وے تھی سڳدے، آزاد گھم پھر نہیں وے سڳدے، تہاݙی لائف جیڑھی ہے، او ایٹ تھریٹ ہوندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔